الله. پيار سان پڙهو الله. اڃا هڪ دفعو پڙهو الله. اڄ جي محفل جو مقصد ۽ اڄ جي محفل جي مدرسه شهيد سيد شفيق احمد شاهه بادشاهه شهنشاهه رحمة الله عليه ڪوٽڙي ضلعي ڄام چوري جي پليٽ فارم تان اسان جي محبوب مرشد ڪريم ڪعبه و قبله غوث الزمان وقت جي غوث ۽ نائب نبي تنظيم اصلاح الفقراء حسينيه نقشبنديه پاڪستان جي حسيني جماعت جي روحاني پيشوا اسان جي لڄپال سهڻي قمبر واري سائين جو سبحان الله جي طبيعت ناساز هجڻ جي ڪري ان جي صحت ۽ عمر خضري جي لاء هن مدرسي ۾ قرآن خواني ۽ سوا لک درود و سلام پڙهايو ويو. دعا آهي ته اسان جي محبوب مرشد ڪريم کي الله تبارڪ و تعالي پنهنجي محبوب مديني جي مير صلي الله عليه واٰله وسلم جي واسطي طفيلي ڪامل صحت ۽ خضري حياتي فرمائي. آمين چئو. الله تبارڪ و تعالي محبوب مرشد ڪريم جي فرزند ارجمند دلبند اسان ئي اوهان جي اکين جي ٺار، نيڻن جي ٺار، سائين قبلا سيد عطاء الله شاهه بادشاهه کي الله ڪريم ڪامل صحت ۽ خوشي حياتي فرمائي. اسان جي محبوب مرشد ڪريم سيد عطاء الله شاهه بادشاهه جي فرزند ارجمند جيڪي هن وقت تنظيم اصلاح الفقراء حسينيه جي نگراني ڪري رهيا آهن ۽ تمام جوشيلي انداز ۾ ڌاڙيا ڀڄائي رهيا آهن. چئو سبحان الله. ڌاڙيا ڀڄائي رهيا آهن. جتي شير پهچندا آهن اتي گدڙ ڪم ناهن ڪندا. جتي شير پهچندا آهن اتي گدڙ پري کان اونايون ڪري ڀڄي ويندا آهن. الحمدلله. ان ڪعبه و قبله سائين سيد نصر الله شاهه بادشاهه کي الله ڪريم ڪامل صحت ۽ خضري حياتي عطا فرمائي. حسيني باغ جي گل سائين سيد علامه مولانا حافظ ثناء الله شاهه بادشاهه کي به الله ڪريم ڪامل صحت ۽ خضري حياتي عطا فرمائي. ته انشاء الله تعالي اڄ هن محفل ۾ جيڪا صلات ۽ قرآن خواني محبوب مرشد ڪريم جي صحت ۽ عمر دراز جي لاء ڪرائي وئي ان ۾ ننگر شريف اسان جي پياري دوست محترم رٽائرڊ فوجي صاحب زبير حسين حسيني هن في سبيل الله ننگر ڏنو آ الله تبارڪ و تعالي ان جي رزق ۾ روزي ۾ رحمت ۽ برڪت فرمائي آمين چئو. انشاء الله تعالي چند نعتون ٿينديون، نعتن کان پوء انشاء الله تعالي دستار شريف ٿيندي نئين طالب جي، ان کان پوء دعا ٿيندي ۽ ننگر خير ٿيندو. محفل جو آغاز ٿي چڪو. الحمدلله هاڻي نعت رسول مقبول صلي الله عليه واٰله وسلم جي لاء آئون دعوت ڏيان ٿو.